آ پٽ ڪيو؟ آئي شاباس شاباس دڪان تي ڦري وڃي ابي ڪو ٿورو پوئتي ٿي بيهتين. آئي تل. پئسا ڪڍي ڏيس پٽ. هٿ ۾ ڌر. استاد وٺيس پئسا. وٺي استاد هيڏ تڪ نه. وري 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 ريڊنگ ڏي. ڇا کپي جيڪو چوين. هو چوندو 100 جي کنڊ ڏيو. ون گو ۾ چيون. يس ڪيو؟ ڇا کپي پٽ؟ ها هڪ ڪلو کنڊ ڏي. ها با. 100 روپيا رک استاد هيڏ ٽپي وڃ هليو کنڊ واري پاسي ڏي وڃ هليو. ڪٽ بابا خوش. هليو استاد وري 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 ٿورو کن ڪيمرا نه ڏسو استاد ڇوڪري ڏسو پوء ڪيو ڏيون. ها يس ڪيو اٿو استاد. ڪلو کنڊ ڏي. جملو هتان چئو ها وري سٺو هو نه. هي شروع خام من تان گونگو ٿي وڃان. چئو پٽ ائين چئو نه ٿا استاد. پٽ وڃ. چئو پٽ ڇا کپي. وري وچڙي آ وري وري وچڙي ويا وچڙو ته آرام سان. ها پٽ پوئتي پوء پٽ غلام محمد غلام محمد نه محمد خان. ها محمد خان پوئتي استاد استاد محمد خان ڏي ڏسو. ها وڃ پٽ محمد خان. ڇا کپئي پٽ؟ سائين ڪلو کنڊ ڏي. ها با. پئسا رک استاد وڃ هليو هوڏي. ها ڪٽ با ٺيڪ آ. ڇڙو هني کي ۽ هني کي ته ماڻا بس. وري ٻڙي سر هي ٻڙي نه. ٻڙي نه ماما. پاڻ اچي ويندي آ. ها ٻڙي پاڻ هاڻي هو لڳي ويندي. هلو هلو هلايو. ٿيو آ با. ها. استاد 8 ڇو هيائي.